اے سوہݨی جئی محفل ساݙے محترم جناب مختیار خان بلکاݨی صاحب اور راجو خان کلال صاحب، غلام یاسین خان دستی صاحب، انہاں دوستاں دی نذر ݙو چار ݙوہڑے سماعت فرماؤ، شکریہ۔ سپیشل ریکارڈنگ 4K mobile centre دری ڈھولے والی توں۔ میں تیݙا ہاں، تیکوں آہدا ہاں، تیکوں میݙی چن پرواہ کائنی۔ توں نکھڑیں ایویں لڳدا ہے جیویں میݙے بت وچ ساہ کائنی۔ تیکوں نہ آکھاں ݙس تاں سہی، ٻیا میݙا اتھ کوئی راہ کائنی۔ ارمان ہے اصغر خان جتوئی، تیݙے دل وچ میݙی جاہ کائنی۔ او نہ ٹکیرے تاں ہاں مٹھ رہندے، اوندے نال ہی اساں جی ویندے ہیں۔ اوندی آکھ تے سب کجھ ݙیندے ہیں، توڑے زہر ݙیوے اساں پیندے ہیں۔ متاں پیار ای ݙیوے کہیں وار ولا، تہوں زخم تاں ول ول سیندے ہیں۔ عرفان مزاج دے پکے ہیں، جیندے تھیندے ہیں تھی ویندے ہیں۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندین، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں مکر آہدئیں، ایہا توں چا بݨا پتہ لڳ ویندے۔ جے رووݨ ای اپݨے ہائے وے وس ہوندا اے، توں وی رو ݙکھلا پتہ لڳ ویندا اے۔ جیویں عمر نبھی اے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویندا اے۔ کوئی پنچر ٹائر ہووے، لجپال میوزک سینٹر دی، شالا ہر ویلے خیر ہووے۔ اے ݙوہڑا مختیار خان، راجو خان کلال صاحب، غلام یاسین نذر۔ تیݙی تݙ جو ہئی تہوں دڑکے ہم، تیݙی تݙ جو ہئی تہوں دڑکے ہم۔ ساݙے کولوں لوک وی ݙردے ہن، تھیندے فیصلے ہن ساݙی بیٹھک تے، اتھ سچ تے کوڑ نتردے ہن۔ نہ کم ہا کوئی، نہ غم ہا کوئی، پئے سوکھے وقت گزردے ہن۔ ہا بے دم وقت متھاج ساݙا، کٹھے ٻکرے دے شینہہ چردے ہن۔ نواں جا قطعہ۔ ہاں کوں سیک تے سیکݨا پوسی، چارے پاسے ݙیکھݨا پوسی۔ سوہݨے نال پیار کریسو، روز دا کٹھا ویچݨا پوسے۔ ہن مونجھ دے چھالے ہائے وے اکھیاں وچ، ہاں ہجر دے سیک اچ سڑدا پئے۔ ہک ہتھ نئیں چودا ڈھاک اتوں، ٻیا در درسال اچ اڑدا پئے۔ نہ آہیں ݙسکیاں ہائے وے بند تھینجن، نہ پاݨی اکھ توں کھڑدا پئے۔ جیویں پتݨ اتے اٹھ رڑدا ہے، تیݙا عاشق ایویں رڑدا پئے۔ ایویں کون امدا ہا آیو جند جیوی، تیݙی مونجھ فقیر کوں گھیل آئی اے۔ توں مل پئیں ساکوں ایں لڳدے، جیویں ہاں تے ٹھڈڑی ہیل آئی اے۔ تیݙے پیر چماں، ٻہوں دیر چماں، ایہا دل اچ رات دلیل آئی اے۔ مسکین دا آسر خیال کریں، ہر پاسوں خان اپیل آئی اے۔ ساکے جھݨکاں نئیں برداشت تھیندیاں، جے جھݨکیا لایو نہ بچسیں۔ جیڑھی بھا بھڑکائی ای معافی ہئی، جے ول بھڑکایو نہ بچسیں۔ ونڄ دھمکیاں ݙے کہیں بزدل کوں، جے ول دھڄکایو نہ بچسیں۔ ودا کنڈ تے نادر وار توں کر، جݙاں سامݨے آیو نہ بچسیں۔ جو ہوندی اے ہووݨ ݙے، کجھ زخم جگر دے دھووݨ ݙے۔ ہک ݙینہہ خیر دا لنگھ ویسی، توں عید منا میکوں رووݨ ݙے۔ کیلا چھلیا کر، غیراں کیڑھا بمب سٹݨئی، ساکوں دری تے ملیا کر۔ ککروں ٻیر وی پیاریاں لڳدیاں ہن، وے شالا اکھیاں دو خیر ہووے۔ تیݙے نال میں زندگی جی چھوڑاں، کراں شکوہ نہ لب سی چھوڑاں۔ توں خالص چیز ایں کھیر وانگوں، میݙا دل آہدے تیکوں پی چھوڑاں۔ در ٻاجھوں دیوار نی سجدی، بزدل ہتھ تلوار نی سجدی۔ دار توں اچا گھن ونڄ سر کوں، وے جھکے سر دستار نی سجدی۔